ڊگهڙي ۾ قومي اسيمبلي جي حلقه اين اي 212 ۾ مختلف اميدوارن فارم جمع ڪرايا آهن. اين اي 212 ۾ پاڪستان پيپلز پارٽي جي مير منور ٽالپر، پاڪستان تحريڪ انصاف جي سيد ممتاز علي شاهه، مسلم ليگ نون طرفان مسعود وساڻ فارم جمع ڪرايا. جمع فارم جمع ڪرائڻ جي تاريخ ۾ ٻن ڏينهن جي واڌاري بعد جن اميدوارن فارم وصول ڪيا انهن اڄ فارم جمع ناهي ڪرايا. جن اڄ فارم جمع ڪرايا انهن ۾ پيپلز پارٽي جي مير منور خان ٽالپر وڏي قافلي سان گڏ ميرپورخاص کان ڊگهڙي پهتو. ٻيا اميدوار به پنهنجي پنهنجي ساٿين ۽ وڪيلن سان گڏ returning officer assistant commissioner Digri Faisal Gujjar جي آفيس ۾ فارم جمع ڪرايا. مير منور ٽالپر فارم جمع ڪرائڻ بعد ميڊيا سان ڳالهائيندي چيو ته پاڪستان پيپلز پارٽي ماضي جيان مستقبل ۾ به سنڌ ۾ ترقياتي منصوبا شروع ڪرائڻ جو ارادو رکي ٿي. پنهنجي تڪ ۾ سوئي گئس جي عوام جي ديرينه مطالبي ۽ حلقي جي عوام سان ڪيل پراڻي وعدي بابت پڇيل سوال جي جواب ۾ چيو ته تعلقه ڊگهڙي ۾ سوئي گئس منصوبو تقريبن تڪميل جي آخري مرحلي ۾ هو ته ڪورونا سبب فنڊز کي ڪورونا ۾ منتقل ڪرڻ سبب منصوبو رولڙي جو شڪار ٿي ويو. ياد رهي ته مير منور ٽالپور 2008 کان مذڪوره حلقي ۾ مسلسل قومي اسيمبلي جا ميمبر رهيا آهن. پي پي سميت ٻين پارٽي جا اڳواڻ به پنهنجي پنهنجي ساٿين ۽ همدردن سان گڏ ريٽرننگ آفيسر محمد فيصل وٽ فارم جمع ڪرائڻ لاء پهتا. رپورٽ، نصير قريشي، عبرت نيوز، ڊگهڙي.